میں ایݙے ݙٹھے، اے سارے پتھریں وچ ݙٹھے می۔ مجیدہ بلوچ میکوں کوئی سمجھ کائنی، ہݨ کیڑھی جا تے آکھنے پکڑ شروع ہوئے سعودی عرب دے وچ۔ ہݨ شودا مزدوری کرݨ تاں آئے، اڄ تریجھا ݙیہاڑ ہے، اݙائیں کݙائیں گم تھئے، میں ڳولیندا لبھدا نہیں پیا۔ پکڑ کوں زور ہے، سارے پاکستانیاں کوں جیڑھے نا اتھوں دے شرطہ پکڑیندا ودے۔ ہݨ میکوں اے پتہ کائنی مجیدہ بلوچ بکھا ہے، تسا ہے، اوندے نال کیا پیا تھیندے، اوندے کول پیسے ہن کائنی، اوکوں کتے ٻلے کھا ڳئے نہیں تاں کیا تھی ڳئے۔ ہے تے تاں سارا ایݙے کو بر۔ میکوں کوئی پتہ کائنی، میں ایݙے ڳول ڳول تھک پیاں، ہک جا ہے، میں ڳولیندا اگر میکوں ملدے یا نہیں ملدا۔ دوستو نال تھی رہو۔ ایݙے کو ہن، ہن تے سارے کھڑے۔ ایݙے وی کائنی۔ ایݙے کو ہن سارے، ہک عذاب بݨیا۔ یار میں اوبا سائیڈ ہی ݙٹھے وہ تھوڑ وے۔ ہک ہن کھڑے، اوبا سائیڈ ہی ݙٹھے میں کائنی ملا۔ پر کی جڑا اتھاں جو کھڑن میکوں سمجھ ہی کائنی۔ اللہ سئیں مجیدہ مل ونڄے۔ بڑا پتہ بکھا ہوسی، تسا ہوسی۔ ایݙے کائنی۔ ایݙے کائنی، پتہ کݙے ڳئے۔ ایݙے ݙیہدا۔ پکڑ دے ݙر کنے لکیا پئی، پتہ کتھاں ہے کتھاں۔ اے بھائی۔ اوئے یار، مہربانی کر یار، چپ کر۔ السلام علیکم، میݙا ادا۔ ادا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ اتھاں کیا کرݨا پئی ہے؟ میں ادا کیا کراں؟ ہاں۔ اتھاں جیڑھا نا میں قرضہ چاتے۔ کتھوں چاتی ہے؟ نکل آیا پاکستان وچوں۔ اچھا۔ ولا نکل آیا سعودی عرب۔ ہاں۔ اتھاں پکڑ کوں زور ہے ادا۔ کتنی قرضہ چاتی ہے؟ ادا 15 لکھ چاتے، 15 لکھ۔ امان، ویزا کیتے می۔ اچھا۔ اتھاں آیا پکڑ کوں زور ہے، ݙیکھ تیݙے سامݨے کھنڈر ہے۔ میکوں پہلے اے ݙس، کجھ کھادی پئی ہے؟ ادا روٹی شوٹی؟ نا، بکھ نے مر ڳیوں، کیا پاݨی؟ کشا کائنی تاں کشا نہیں۔ اتھاں کوئی سنگت سنگت تیݙو کائنی آئی؟ کوئی کائنی آیا بھرا، میں کلہا پیاں، کیا کراں ݙس۔ اے ساݙے سفارت خانے جیڑھے ہن، توں انہیں کوں کائنی آکھیا؟ ادا انہیں کوں آہدے پیوں، انہاں دی مہربانی ہے، اپیل ہے ساݙی، ساݙا جیڑھا نا ایݙو جی چھڑواوݨ، ایں پکڑ کوں ختم کراوݨ۔ سفارت خانے والے کیا آہدن، سݨدے ہن تیݙی ڳالھ؟ ادا کائنی سݨدے پئے، کائنی سݨدے پئے۔ لسی پیتی پن کیا؟ کوئی پتہ کائنی، لسی پیتی پن کیا ہے، آہدے پیوں اللہ خیر کریسی انشاءاللہ۔ میکوں اے ݙس، جیڑھے دوست ہݨ اے آندے پن، ٻئے پچھوں ویزے کیتی، جی ہاں۔ انہیں دوستیں کوں ہݨ کیا آکھسیں، 15، 20 لکھ بھر کے اتھاں ونڄ، اتھاں ہی گھر کاروبار کریں۔ انہیں دوستیں کوں آکھساں ایݙے آوے ہے نا سعودی عرب وچ حالی۔ اچھا۔ جیڑھی پکڑ ہݨ آپ ݙیکھ گھن، انہیں کھنڈر دے وچ پیوں تھا بھرا، کوئی کاروبار میکوں گھنٹہ تھی ڳئے تیکوں ڳولیندے، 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 میں آپ بے ہوش تھی ڳیا، میں ہݨ ان ڳولے۔ کیا کروں ادا، کائنی۔ کتنی ݙیہاڑ اتھاں ڈٹھا پئی تے سمݨ دی جاہ کائنی۔ بھرا کائنی، میں ٹیک لڳ تے ٻہہ تھینوں، ٻیا کیا کروں؟ لکے ٻیٹھوں۔ ٹھیک ہے، سردی کنے مردے پیوں، ݙیہدا پئے، ݙیکھ ہیندے وچ گزرے۔ اور پاکستانی جیڑھے بھرا ہن، انہیں کوں کیا آکھسیں، آواز اٹھاون نا؟ انہیں پاکستانی کوں اساں آہدے پیوں، پاکستان جیڑھا نا آواز اٹھاون۔ اچھا۔ شہباز شریف ہے، مریم نواز خان، انہیں کوں آکھ ݙیون، اپیل ہے ساݙی، مہربانی کرن، ایہو پکڑ ختم کراون۔ اساں غریب بندے ہیں۔ میݙے سارے چار پنج مرلے ہن، او ہݨ اتھاں وینداں گھر پاکستان، او وچ او قرضے منگدے ہوسن۔ قرضے والے اوئے کھڑے ہوسن۔ او تاں کھڑے ہن۔ ہݨ کیا کروں؟ ہݨ توں ایویں کر، توں میݙے کٹھے ڄل، ولا میں تیکوں کتھے گھن ڄلاں ہوٹل تے، روٹی شوٹی کھواواں یا اتھاں ہی ٻاہندیں؟ یار میں اتھے ٻیٹھا، میں نہیں ڄلدا، ݙر ہے بھائی جان، ولا وینداں پکڑیندن، ویزے ہی ختم۔ اچھا ٻیا کم کر، توں ٻاہیں ہیں جا تے، میں نشان لینداں۔ جی، جی۔ ٹھیک ہے، ایݙے اوݙے چلی نہ، میݙے کنے پیسے تھوڑے جے ونڄن، میں تیݙے واسطے فی الحال پاݨی گھندا، بکھ شکھ اپݨی آپ بھگتا۔ بس ٹھیک ہے، اللہ خیر کرے۔ پاݨی میں تیکوں گھندا۔ یار، اے ݙیکھ تھوݙ سکدے پن تیݙے سامݨے، تریہہ پاݨی، ہاں، پاݨی میں گھندا، اتھائیں مار، اتھائیں ٻہہ ہݨ۔ ایݙے اوݙے نہ تھیویں، اتھائیں ٻہہ تھی۔ ٻیٹھا، ٻیٹھا، نہیں ویندا کݙے۔ ٹھیک ہے، بھلا ہی ویزے گھن کے آؤ تساں۔ نہ، بس کاروبار اتھائیں کرو اپݨے گھر۔ ہاں، اتھائیں کروں۔ 15، 20 لکھ دا چنڳا بھلا کاروبار تھیندے۔ کاروبار تھیندا۔ حالات ݙیکھ کے آئے کرو۔ جی ہاں۔ پتہ ہی ہے ایݙے پکڑ دھکڑ ہے۔ ساݙے جیڑھے نا اتھاں سفارت خانے والے ساکوں لاوارث چھوڑ ویندن۔ بالکل ایویں۔ ایݙے نہ آئے کرو ادا۔ بس ادا، بس۔ اتھاں ݙیکھ، بھرا بھرا دا ہی کائنی۔ کائنی۔ دوست دوست دا کائنی۔ جی ہاں۔ اتھاں کلہا گزارݨا پوندے۔ چوتھا ݙیہاڑے پیا۔ ہاں، اے ݙیہدا پیا سارے ٹھونگے مونگے توں نانگ نکلدے ہوندن۔ اتھاں نانگ آ سڳدے، بٹھوئے آ سڳدے۔ اتھاں آہدن بٹھوئے، ظالم بٹھوئے۔ ظالم ہے۔ ہاں، اپݨا خیال کریں، تیݙا اللہ وارث ہے۔ ٹھیک ہے، اللہ۔ مکلوائی آیا میں۔ ہاں، گھروں مکلوائی آیا۔ اچھا، ٹھیک ہے، اتھاں ہی بھائی میں پاݨی گھن آواں۔ جی، جی، میں بیٹھا، بیٹھا۔ بھائی ایݙے اوݙے نہ تھی، تیݙے سر تے ٻیا کوئی کائنی آوݨا۔ میں بیٹھا، ادا اتھے بیٹھا۔ ہاں، اتھاں ہی بھائی، ٹھیک ہے، مہربانی۔ ہاں۔ خیر کرے، مہربانی۔ ٹھیک ہے، میں نشانی لا گھناں اتے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں نشانی لا گھن۔ اے کھڑ۔ جی، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں وقت دے جیڑھے اندھے حکمران ہن، انہیں کنے اپیل کرنا کہ سارے پاکستانی نوجوان جیڑھا کہ قرضے چا کے، اپݨیاں زمیناں ویچ کے، سود پرافٹ تے پیسے چا کے حق حلال دی مزدوری کرݨ ڳئے سعودی عرب دے وچ، پہلے پہلے جوں ہی پہنچن، انہیں کوں پکڑ دھکڑ سعودیہ حکومت نے شروع کر ݙتے۔ اتھاں 15 15، 20 20 لاکھ روپیہ بھر کے ڳئن۔ انہیں دا، پاکستانی دا سعودی عرب وچ نقصان پئے کریندن۔ سارے سفارت خانے والے ٹھڈی لسی پی کے خرگوش دی نیند سو ڳئن، ستے لاتن۔ سارے سفارت خانہ کوئی امداد نہیں پیا کریندا۔ ݙاݙی مریم صاحبہ، اگر تساں دورے کنے ایزی تھئے ہوو، ہر ملک دے دورے تہاݙے ختم تھئے ہوون تاں سارے پاکستانی بھراویں دے واسطے آواز بݨو، انہیں دا نوٹس گھنو، انہیں دا نقصان تھیا پئے۔ ہر پاکستانی اتھاں لٹیندا پئے، کوئی بندہ آواز کائنی چیندا۔ سارے سیاستدان ووٹ بٹور کنی خاموش ہن، انہیں دے پیسے ٹیکس کھا کنی خاموش ہن۔ وقت دے اندھے حکمرانو، وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ، وزیر اعظم شہباز شریف، وزیر اعظم شہباز شریف صاحب، اساں درد مندانہ اپیل پئے کریندے ہیں سارے پاکستانی کہ جیڑھے سعودی عرب سارے پاکستانی تے ظلم پئے کریندن، پکڑ دھکڑ جاری ہے، بے گناہ انہیں کوں پکڑی ویندن، حالانکہ انہیں دے ویزے وی ہن پئے۔ اے پکڑ دھکڑ بند کیتا ونڄے، سارے پاکستانی دا نقصان تھیا ویندے، اے ظلم بند کیتا ونڄے۔ جیڑھا دوست اے ویڈیو ݙیہدا پئے، سارے دوست ویڈیو کوں شیئر کرو تاکہ جیڑھا ظلم سعودی عرب وچ تھیندا پئے، اے پکڑ دھکڑ بند تھیا ونڄے۔ سارے دوست اے ویڈیو کوں شیئر کرو۔ لو you تھی ڳیا، بگ ریسپیکٹ۔ دوستو، جائیداد جیڑھی ہے نا، مصیبت بݨ ڳئی ہے۔ ملتان بہاولپور روڈ دے اتے سڳے بیٹے اپݨے پیو کوں چار فائر مار کے اڄ قتل کر ݙتے۔ وجہ کیا بݨی ہے؟ پیو کوں پتر آکھے جائیداد میݙے ناں تے چاڑھ ݙے۔ آخر اوندی اولاد ٻی وی ہے، اوں آکھے حصہ تہاکوں میں سارے کوں تقسیم کر ݙینداں، برابر تے جیڑھا ہے ونڈ ݙینداں۔ پتر طیش اچ آ ڳئے، اوں آکھے نہیں بابا، جائیداد میکوں ݙیوݨے ݙیوݨے۔ لیکن جائیداد مصیبت بݨ ڳئے، او انکاری کیتے۔ باپ آکھے سارے دا حصہ ہے، میں تقسیم کرینداں۔ ایویں تنازعہ چلدا رہ ڳئے، لیکن اڄ سویرے طیش اچ آ کے پتر پیو کوں چار فائر مار ݙتن، پیو کوں قتل کر ݙتے تھی۔ لیکن اے جیڑھی جائیداد ہے، اے مصیبت بݨ ڳئی ہے۔ پیو جاں بحق تھی ڳئے، پتر عدالت دے وچ عذاب کھوسی، ڈھکیسی۔ لیکن دوستو، اے شے کوں سوچو، پتر واسطے وی جائیداد مصیبت بݨ ڳئے، پیو واسطے وی مصیبت بݨ ڳئے۔